Ассаламу алейкум, бинандаҳои азиз. Барномаи тилоотии ахбору манзури шумо менамоем аз телевизиони Тоҷикистон бо хабари гузоришҳои тоза. Парчами давлати муарифгари Тоҷикистони соҳиби истиқлол, ташаббускор ва пешоҳанг дар арсаи байналмилалӣ мебошад. Сокинони мамлакат 32-умин солгарди қабули парчами давлати Тоҷикистони муқаддасу соҳиби истиқлолро бо баргузор намудани конфронсу ҳамоишҳои илмиву фарҳангӣ, варзишӣ ва роҳпаймоиҳои оммавии ҷашнӣ дар сатҳи баланд ва бошукӯҳ таҷлил намуда, ҷонибдориву ҳамовозии амиқи худро аз сиёсати башардӯстонаи дохиливу хориҷии президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба таври беҳисобиқа нишон доданд. Аз ҷараёни роҳпаймоии ҷашнӣ ва муносибати рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Душанбе Ҷаҳонгир Сафарализода гузориш медиҳад. Дар қалби Тоҷикистон, шаҳри дилорои Душанбе, ки нигини тоҷи миллат аст, бахшида ба ин санаи таърихӣ зиёда аз 20,000 нафар сокинон бо ҳисси баланди ватандӯстона дар ин роҳпаймои идона иштирок менамоянд. Воқеан ҳам парчам рамзи ҳастии миллат аст. Баландбардоштани парчами миллӣ ва садо додани суруди миллӣ аз ҷониби ҷавонон ин гувои хештаншиносист. Маҳз ҷасорату матонат, далерию шуҷоат, қаҳрамониҳои бемисли фарзанди фарзонаи миллат, абармарди дуньёи сиёсат, сулҳофару ваҳдатофару наҷотбахши миллат, пешвои муаззаму маҳбуби миллати тоҷик муҳтарам Эмомалӣ Раҳмон буд ва ҳаст, ки имрӯз Тоҷикистон соҳиби парчам, нишон ва суруди миллӣ мебошад. Воқеан ҳам бо эҳсоси баланди ватандӯстона месазад бо ифтихор иброз намуд, ки имрӯз парчами ҷумҳурии Тоҷикистон на танҳо дар ҷаҳон, балки дар кайҳон парафшон гардидааст. Бо ифтихор метавон гуфт, ки аз меҳри ватан ҳаст матои дилу ҷонам, ман сарбатаги парчами бегона намонам, ман сарбатаги парчами бегона намонам. Парчам, ки қудрати муттаҳидкунанда дорад ва дар қалби ҳар шаҳрванд ғурури миллӣ ва эҳсоси гарми ватандориро бедор мекунад, роҳбарону кормандони ташкилоту муассиса, идораҳои давлатӣ, варзишгарон, донишҷӯёну хонандагони муассисаҳои таҳсилоти олӣ ва миёна, омӯзгорону аҳли зиё, кормандони соҳаҳои тандурустию фарҳанг ва занону ҷавонони фаъолро дар майдони боғи истиқлоли шаҳри Душанбе баҳри роҳпаймоии ҷашнӣ ба ҳам овард. Ҳамоиши танави бо ташаббуси мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе бахшида ба рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон роҳандозӣ шуда, зимни баргузори он иштирокдорон эҳтирому садоқат ва самимияти худро ба парчам чун нишонаи давлатдории миллӣ, истиқлолу озодӣ ва арзиши бебаҳои миллӣ ба ҷо оварданд. Дар ҳамоиш аз ҷониби ҷавонон бо мақсади арҷгузорӣ ба парчами миллӣ аксия баргузор гардида, ба меҳмонону иштирокдорон парчам тақсим карда шуд. Ҳамасола сокинони шаҳри Душанбе ин рӯзи босаодатро бо дастовардҳои тозаву муваффақияти пайдарпай истиқбол мегиранд. Бо парафшонии парчами давлатӣ Тоҷикистони муосиру обод, хоса пойтахти зебоу шукуфои он, шаҳри Душанбеи нозанин пешрафти ҳамарӯза дорад. 32 мешавад, ки ин рамзи муқаддаси миллӣ дар тамоми гӯшаву канори мамлакат парафшонӣ намуда, барои дастоварду пирӯзиҳои фарзандони арзандаи миллат дар кишварҳои гуногуни олам афрохта мешавад. Таҷлили рӯзи парчами давлатӣ, ки бо ибтикори президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба ҷашни миллӣ табдил ёфт, яке аз муҳимтарин рӯйдодҳои даврони соҳиби истиқлолӣ дар таърихи давлатдории навини тоҷикон маҳсуб меёбад. Таҷлили бошукӯҳи рӯзи парчами давлатӣ дар Тоҷикистони соҳиби истиқлол гувоҳи арҷгузории баланди давлату ҳукумати Тоҷикистон ва миллати шарифу соҳибтамаддуни тоҷик ба парчами давлатии худ дар қатори дигар муқаддасоти миллӣ мебошад. Бо ифтихор аз дастовардҳои соҳиби истиқлолӣ, чорабинии дигари бошукӯҳ дар пойтахти мамлакат шаҳри Душанбе дар боғи парчами давлатӣ дар сатҳи баланд идома дода шуд. Ёрдамчи президент
президенти جمهوری تاجیکستان اوید به مساله های رشد اجتماعی و رابطه با جامعه و نمایندگان از مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه بنیاد میدان های نوی پرچم دولتی و پرافشان کنی این رمز دولتی را در شهر و ناحیه های مملکت به دستگیری و توجه سرور دولت محترم امام علی رحمان مربوط دانسته این را جهت بلند شدن خودشناسی و خودآگاهی مردم مهم ارزیابی کردند. امروز پرچم دولتی جمهوری تاجیکستان در بانفوذترین سازمان های جهانی پرافشان بوده تاجیکستان صاحب استقلال را از روی همین مقدسات ملی میشناسند. با نظرداشت همین تعداد زیاد شهروندان مملکت در این چورابینی بشکوه اشتراک و آمادگی خود را برای گرامی داشتن مقدسات ملی تاکید نمودند. ارج گذاشتن به پرچم ملی، این ارج گذاشتن به دولت تاجیکستان است و پرچم نشان دولتداری، نشان وطنداری، نشان معرفی کننده دولت و یکی از مقدسات ملی به حساب می رود و به همین خاطر فکر میکنم که تمام جوانانی که امروز در سراسر دنیا هستند از این جشن پرچم دولتی خوب استقبال گرفته شدند و نگفته نماند که البته پرچم تاجیکستانی که امروز ما داریم در این پرچم آرمان های نهفته هزار ساله ملت تمدن آفر تاجیک نهفته است و برای ما هر یک رنگ این پرچم مقدس است. برای ما همون تاجی که در این پرچم است این نشان تاجداری تاجیکان است. سال 2011 در همین جای پرچم دولتی جمهوری تاجیکستان در بلندی 165 متر پرافشان کرده شد و امروز یکی از بلندترین پرچم در جهان به حساب می رود. ساکنان و مهمانان پایتخت مملکت با افتخار و ارجگذاری به مقدسات ملی در چورابینی اشتراک نمودند. پرچم دولتی جمهوری تاجیکستان یکی از نشانه های مهم دولتداری است. توسط زحمت و تلاش های سازنده و بنیادکارانه البته پیشوای معظم ملت و همزمان جوانان وطن دوست و ورزشکاران قوی اراده پرچم جمهوری تاجیکستان در عرصه بین المللی معرفی گردیده است و امروز شناخت اصیل تاجیکستان عزیز توسط پرچم جمهوری تاجیکستان در تمام سیاره جلای خوب دارد و مردم شرفمند تاجیکستان با در دست پرچم با افتخار بلند صداقت و صمیمیت خود را نسبت به پرچم دولتی جمهوری تاجیکستان و محبت به رمزهای دولتی اظهار میداند که شرف و افتخار هر یک نفر وطندار و وطن دوست محسوب میگردد. نتیجه تدبیر اندیشی های دائمی رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی در دوره اجرای دستور و سپارش های رهبر دولت به همین گونه سرسبزی و زیباگشتن پایتخت مملکت و فراهم شدن شرایط زمانوی جهت دایر کردن چنین چورابینی های سطح بلند مساعدت نموده است. Здравствуйте, меня зовут Воробьев Дмитрий, я родом из России. Мы с коллегами только-только приехали, вот буквально 2 часа назад, как с аэропорта. И очень-очень нравится город, очень красивый, солнечный, яркий, цветущий. Нам очень понравилось. Праздник флаг, да, мы сразу обратили внимание, мы не знали, честно говоря, что сегодня такой праздник. От всей души поздравляю с праздником всех жителей Таджикистана. Очень приятно находиться в таком приятном, хорошем городе. Только 2 часа как приехали, но уже прогулялись по центру. Великолепный, красивый город. Очень нравится, да. پرچم دولتی نشان بقای ملت و دولت، وحدت و هویت ملی و یکی از بهترین وسیله راهنمایی نسل نوراست در رویه خودشناسی و خودآگاهی می باشد. ملت سربلند و سعادتمند تاجیک دوام 32 سال است که زیر پرافشانی این لوای بخت و اقبال برای سعادت و خوشروزی گام گذاشته در سمت پیشرفت روزافزون وطن یک دلانه با عزم قوی محنت میکنند. خیرت ازلی پیشو معظم ملت تمدن آفر تاجیک جناب علی محترم امام علی رحمان امروز دولت تاجیکان نجات یافت. امروز دولت تاجیکان در راه رشد است. امروز تاجیکستان را در عرصه بین المللی میشناسند و پیشوای معظم ملت را همچون پیشوای صلح در جامعه جهانی اعتراف کردند و این برای ما تمام جوانان باعث افتخار است، باعث سرفرازی است. پرچم تاجیکستان در عرصه بین المللی دائما پرافشان باشد، باشد که ملت تمدن آفر تاجیک از افتخارات ملی خودش در تمام جهان معرفی کننده باشد. تاجیکستان ما در راه رشد و مترقی که امروز دارد و در
роҳи расидан ба ҳадафҳои миллии мо, яъне ҳамун бо дасту дилу нияти гарм, чӣ гунае ки пешвои муаззами миллат мегӯяд, бо қадамҳои устувор ба сӯи ояндаи дурахшон ба пеш ҳаракат кунад. Пойдори истиқлоли давлатӣ аст ки ин рамзи миллӣ дар тамоми гӯшаву канори мамлакат парафшонӣ мекунад. Ба муносибати рӯзи парчами давлатӣ барномаи мукаммали фарҳангӣ манзури ҳозирин гардонида шуд. Маҳз ғурури миллӣ, ватандӯстӣ ва эҳсоси баланди худшиносиву худогоҳӣ ва ҷонибдорӣ аз сиёсати давлату ҳукумати мамлакат сокинони кишварро ба ҳам овард ва бо ҳамин муттаҳидиву парафшонии парчами давлатӣ сокинони баланду саодатманди Тоҷикистон ҷиҳати таъмини пешрафт ва хушрӯзии доимӣ якдилона барои ҳифзи дастовардҳои истиқлоли давлатӣ ва фатҳи қулаҳои нави тараққиёт талош мекунанд. Барномаи ахборро идома медиҳем. Дар ноҳияи Ҷайҳун тадбирҳои ободонӣ вусъат меёбанд. Айни замон муфашнамоии роҳҳои мошингард дар ҳудуди ҷамоати деҳоти 5 ноҳия ҷараён дошта, рӯзҳои наздик бо сифати баланд ба истифода дода мешавад. Гузориши Самандар Шоев ва Искандари Саид. Бо мақсади шоиста пешвоз гирифтани ҷашни пурифтихори миллӣ, 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ноҳияи Ҷайҳун бо саҳми мақомоти маҳаллӣ, шахсони ободгар ва дигар сокинон иқдомҳои буньёдкориву созандагӣ сурат гирифта истодааст. Баробари дигар самтҳо, имрӯзҳо дар ноҳия ба таъмиру мунфаршнамоии роҳҳои марказиву маҳаллӣ диққати махсус зоҳир гардида, кӯчаву маҳал ва муҳити атроф ободу зебо мегардад. Таи чанд рӯз аст ки дар ҷамоати деҳоти 5 ноҳия Ҷайҳун корҳои мунфаршнамоии роҳҳои байни деҳаҳо вусъати тоза дошта, дар он мақомоти маҳаллӣ, сокинон, шахсони сафари ҳаҷ дошта, ҳамчунин соҳибкорони маҳаллӣ саҳми арзанда доранд. Тавре мушоҳида шуд, раванди асфалтпӯшнамоӣ дар ҷамоати мазкур бо маром идома дошта, бо ҷалби техникаҳои соҳа ва қувваи зиёди сокинон анҷом дода мешавад. Имрӯз чӣ хеле ки шумо дидед, роҳи байни деҳаи Пахтакор ва деҳаи Ваҳдат муфаршидаги ҳамин роҳе ки ҳоли шумо дидед, аз ин пеш роҳ вайрон буд, маркази ноҳия рафтан роҳ камтар мушкилӣ буд, ҳозир ин чӣ хеле роҳ дидед, роҳа муфарш кардем ва ҳама ин масоҳати 1 километр 700 метр да ҳамин роҳи байни деҳаи ва Пахтакор ва Ваҳдат муфаршид ва боз 1 километр 200 метри дига роҳи даруни деҳаи Ваҳдат ҳоли насиб кунад муфарш мешавад. Тибқи иттило, дар ҳудуди ноҳия 181.6 километр роҳҳои маҳаллӣ мавҷуд буда, то имрӯз бо саҳми мақомоти маҳаллӣ муассисаи давлатии нигоҳдории роҳҳои автомобилгарди ноҳия зиёда аз 9 километри он пурра таъмиру асфалтпӯш карда шудааст. Пешвақт хонандагони мактаб ба мушкилӣ ба мактаба меомаданд, душвориҳо мекашиданд. Ана бинед ки имрӯз бо ташаббуси саҳмгузорон ҳамин роҳа мунфаш кардан. Сокинони ҷамоати деҳоти 5 ноҳия ҳадаф ба он равона намуданд ки мин баъд низ боқимонда роҳҳои ба таъмир ниёз доштаро таъмиру асфалтпӯш намоянд, то ин ки рафтуомади сокинон ба макони лозима осон гардад. Масъулини муассисаи давлатии нигоҳдории роҳҳои автомобилгарди ноҳия ба хотири таъмирнамоии роҳҳои ба таъмир ниёз дошта ба қадри лозима маводҳои заруриро дастрас ва захира намуданд, ки ин дар бек гардонидани фаъолияташон мусоид дад ме намояд. Самандар Шоев, Искандари Саид, ноҳияи Ҷайҳун, ахбор. Сокинони деҳоти Овчиқалъачаи ноҳияи Бобоҷон Ғафуров бо мақсади саҳмгузорӣ дар рушди маҳал корҳои созандагиро вусъат мебахшанд. Дар ин зим, роҳи байни деҳаи Овчиқалъача ва Пахтаобод дар масофаи 4 километр мунфарш карда мешавад. Гузориши Маҳмуд Аҳмадзода ва Дилшод Юсуфӣ. در جماعت دیهات اوچخلچی نوحی بوباجان غفروف کارهای بنیادکاری و سازندگی در برابر انشاءات معموری فرهنگی با سهمی صاحبکاران و احالی نیز تدبیرهای سازندگی وسعت بخشیده می شود. سال روان در برابر ساختمان یک قطار انشاءات تعینات گوناگون توجه به منفرش عبادی راه ها زیاد گردیده، امروز ها راه بین دیهه اوچخلچه تا دیهه پختاباد که مسافیش 8 کیلومتر را در بر میگیرد و از آن حالت 4 کیلومتر راه به طلبات زمان معاصر حرکت به ممانعت نقلیات موافق نبود با سهم سخاوتمندان صاحبکاران و اهالی دیهه منفرش اساسی میگردد. این راه که از کنار زمین های کشاورزی میگذرد
و دهه پخت آباد را به جماعت دیهات آوچه خلچه پیوند میکند، اهمیت اجتماعی اقتصادی در انتقال سری وقتی مال و محصولات کشاورزی و بازارهای مرکز ناحیه و شهرهای بوستان و خوجند را دارد. پیش این راه حالتش ویران بود که یاردم خلق کرده همین راه های با من از دیگر حالا که ناو کرده از سال سفیت ناسکر کرده استم دو کلومتر چه کرده بودم من با دو کلومتر دیه اوچی تا پخت باته با کرده استم راه ناغ باشد مردم بیام ناغ ده راه ده بیام ناغ میشد کارهای منفرش راه اولی هفته آغاز یافته خبر از منفرش راه برای استفاده در مهلت دراز فرش راه تخت و هموار کرده شده برای منفرش آماده و مساحت راه منفرش می شده 4 کیلومتر و پهنایی 5 متر را تشکیل می دهد. با مساعدت مقامات اجرایی حکومت دولتی ناحیه مسئولین جماعت دهات نتیجه کارهای فرماندهی و اقدام و تشبث نیک ساکنان دهه صاحبکاران و سخاوتمندان زیاده از 1,200,000 سومانی مبلغ برای آبادی راه استفاده می نمایند. با استفاده از روزهای مساعد آبادی راه ادامه داشته منفرش راه با واسطه تکنیکای شرکت های راهسازی و متخصصان انجام داده می شود. قبل از آغاز منفرش راهی بین دهات در دهه پخت آباد کارهای بنیادکاری تازگی محل و منفرش راهی داخل محله ها انجام داده شده است. همچنین در خود دهه پخت آباد سال روان در مساحت 1 کیلومتر منفرش و کنار راه دیواربندی شدند. حالا متخصصان راهسازی در یک جایگی با ساکنان کوشش دارند که در مدت کوتاه راه بین دهات را منفرش کرده پس سیر نقلیات جمعیتی بین دهه را تشکیل نمایند. من امروز بسیار خوشحال داور است که در دهه آوچه خلچه راه های آباد شده استاده است. من امروز سهامدارا خواجگی و رئیسان محله اقدام گرفتیم که من اینجا از سال پیش کرده از دهه آوچه خلچه تا دهه پخت آباد من این راه حاضر آباد کرده استادیم. این چه نشون میده این سرجام مردم نشون میده البته سرجام شده استاده آباد کنیم اگر من رفتم به تی ساکنان دیه ناز میشد. در جماعت دیهات آوچه خلچه ناحیه باباجان غفوروف به استقبال جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بنیاد و نوسازی 27 انشاءات تعینات گوناگون به نقشه گرفته نقشه اجرا و باز 24 نقشه های علاوگی عملی شدند که آبادی راه نیز یک اجرای نقشه سازندگی می باشد. چون این تشبث مهنت دوستی اقدام یک جای و اهلانه ساکنان جماعت دیهات آوچه خلچه است که دوام سال روان در مسافه 7 کیلومتر راه منفرش شده با اجرای چنین تدبیرهای نیک منفرش راه محله و دیه آباد برای زیست و زندگی شرایط و امکانات بهتر فراهم می گردد. در ناحیه نوراباد به استقبال جشن 35 سالگی استقلال دولتی بنیاد 233 انشاءات به نقشه گرفته شده از این شماره تا این دوره 132 انشاءات مورد استفاده قرار گرفت. در دهات سفید چشمه ساختمان تالارهای ورزشی، تعمیر راههای محلی، کشیدن خط آب، بنیاد مرکزهای تجارتی و دیگر تدبیرهای آبادانی وسعت می‌یابد. گزارش در این خصوص. روند کارهای آبادانی به استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان از دوردسترین دهه تا مرکز ناحیه نوراباد به خاطر باز هم بهتر نمودن انفراساختار ضروری برای پیشرفت اجتماعی و اقتصادی اهالی روانه شده است. از جمله در پرتو دستور و هدایت های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ساکنان جماعت دهات سفید چشمه و بنیاد تالارهای ورزشی بالا پوشیده تعمیر راهها خط آب نوشاکی ساختمان مرکزهای تجارتی و دیگر کارهای سازندگی شروع کردند. با استقبال جشن 35 سالگی استقلالیت دولتی در دهات سفید چشمه ساختمان 18 انشاءات پیش بینی شده بود. تا همین دوره سال جاری از این شماره 7 انشاءات با استفاده داده شده کارهای ساختمانی در 11 انشاءات ادامه دارد. سالها باز در دهه شربگیان تالار و میدانچه ورزشی عموما موجود نبود تا جوانان به مشق و تمرین مشغول شوند. این است که مردم دهه اقدام گرفتند تا در شفت بینای مؤسسه تعلیمی برای جوانان یک تالار بالا پوشیده زمانوی بنیاد کنند. اینا کارهای تخت هموار کنی زمین برای ساختمان تالار ورزشی آغاز گردیده. در این ردیف اهالی طریق حشر راه ماشینگرد بین دهه را به مسافه 5 کیلومتر که سالها باز در تعمیر و از نوسازی احتیاج داشت تعمیر و شغل پوش کردند. در این کار خیر اساساً اهالی و جوانان دهه سهمگذاری کرده استادند تا کارهای آبادانی در مهلت پیش بینی شده و با صفت بلند انجام داده شود.
در دهه کبوتیان با مقصد فراهم آوردن جاهای نویکاری، صاحبکاران محلی ساختمان بناهای دوشانه برای مرکزهای تجارتی و تشکیل کارگاه‌های خود را انجام داده استادند. علاقه کارهای ساختمانی در عرفه انجامیابی قرار داشته. صاحبکاران دو انشاءات را تا آخر سال پورا به استفاده می‌دهند. ساختمان خط آب دهه الفت‌آباد با مقصد تامین 80 خواجگی با آب صاف نوشاکی پیش بینی شده است، زیرا سالها باز مشکلات آب پورا احساس می‌گردید. این است که کارهای ساختمانی با کمک و دستگیری سرپرستان جریان داشته، انشاءات در مهلت پیش بینی شده به استفاده داده می‌شود. کارهای ساختمانی در پل بالای رود کوهی قریب یک ماه باز ادامه داشته، قسمت اساسی کارها در عرفه انجامیابی قرار دارد. در دهه الفت‌آباد باشد، ساختمان دویمین تالار ورزشی بالا پوشیده آغاز گردید. مردم دهه طریق حشر به تخت و هموار کنی زمین و ساختمان تحکرسی بنا شروع کردند. جوانان دهه الفت‌آباد تصمیم گرفتند که یک تالار ورزشی بالا پوشیده که در مسافه 25 و در 12 پهنایش ساخته به استفاده بیتیم. مقصد از تالار ورزشی ساختن امروز خواب جوانان با آوارگردی مشغول نشوند و تمرین بدن کنند که این در ساحه ورزش انکشاف یافته و پرچم برداری ملت خویش گردند که امروز ورزش یکی از ساحه های مهمترین در حدود جمهوری تاجیکستان به حساب می رود که در تمام کنار گوشه مملکت عزیزمون این گونه ساختمان ها ساخته و استفاده داده شدند. از جمله این دهر هم تصمیم گرفته است که تا 35 سالگی استقلالیت عزیزمون این بنای ساختمان دوران استقلال را ساخته با استفاده کرد. همین طریق روند کارهای آبادانی با استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در حدود دیگر جماعت های شهرک و دهات ناحیه نوراباد روز تا روز وسعت تازه کسب کرده. همه این آبادانی به خاطر تامین زندگی شایسته مردم روانه شده است. ایدیگولی محمود، دادرجان میرزازاده، برای برنامه اخبار از ناحیه نوراباد. در ناحیه درواز شودگر و کشتی زراعت تیرماهی ادامه دارد. کشاورزان ناحیه برای گرفتن حاصل فراوان از توصیه متخصصان ساحه کشاورزی استفاده میبرند. گزارش خوشنظر زیا از ناحیه درواز. در ناحیه درواز ولایت مختار کوهستان بدخشان با استفاده از باد و هوای مساعد فصل زمستان با رعایت تدبیرهای اگروتکنیکی معرکه کشتی تیرماهی با مرام ادامه دارد. کشاورزان ناحیه درواز با استفاده از تخمه‌های خوش‌صفت و با اقلیم این موضع مطابق و تکنیک‌های در اختیار داشته در زمین‌های غیرآبی دهه دشت لوج و موضع خیلوج تا به امروز در میدان 27 گکتار کشت تیرماهی گذرانیده در همه جماعت‌های ناحیه کشت تیرماهی در زمین‌های آبی و غیرآبی ادامه دارد. دهقانان ناحیه درواز هر سال از حساب ذخیره تخمه‌های خوش‌صفت شودگر و کشت سری وقتی از زمین‌های کرم للمی حاصل دلخواه غلدانه به دست می‌آورند. با این مقصد با ابتکار مقامات اجرایی حکومت دولتی ناحیه و شعبه کشاورزی برای در مهلت خوب اگروتکنیکی به انجام رسانیدن معرکه کشت با جلب متخصصان در این موضع شودگر کشت تیرماهی در زمین ها خوب راه مانده شده است. با دستگیری های پیوسته دولت و حکومت مملکت و وزارت کشاورزی سالهای اخیر دهقانان با نوری های مینرالی و تخمه های خوش‌صفت دسترس میگردند که روحیه مهنت‌دوستی دهقانان و کشاورزان را بلند خواهد برداشت. دهقانان ناحیه درواز جهت اجرای دستور و سپارش های پرزیدنت مملکت زمین را صبرناک و عاقلانه استفاده برده در برابر کشت گندم و دیگر نمود غلدانگی ها همزمان در زمین های نزد حولگی سبزوات نیز پرورش نموده حاصل خوبی به دست می آورند. امروز اکثر کشاورزان ناحیه از هوای مساعد استفاده برده زمین های للمی این موضع را با کشت تیرماهی آماده نموده استادند. باندیشه متخصصان صفت خاک و بازده این زمین ها نسبت بدگر قیده های کشت برتری داشته، امید است که امسال نیز کشاورزان از کشت تیرماهی خیش حاصل دلخواه به دست می آورند. جریان کشت زمین ها در ناحیه درواز دلیل آن است که در قلمرو ولایت مختار کوهستان بدخشان خاصا ناحیه درواز شرایط مساعد فراهم آورده شده، سال تا سال از برکت زمین های این موضع در سرخوان نه تنها باشندگان این روستا بلکه مرکز ولایت نیز غنی گردانیده شده، جهت ذخیره محصولات نیاز اول زمینه واقع گذاشته می شود. ساکنان سربلند ناحیه درواز دستور و هدایت های رهبر عالی مملکت را سرمشق کار خود قرار نموده، قیده های زمین نزد حولگی و خواجگی های شخصی و رسان را ثمرناک استفاده نموده، تلاش می نمایند که در استحصال محصولات با صفت از جهت اکولوژی تازه وطنی بیشتر سهم گذارند. خوشنظر زیان ناحیه درواز برای برنامه اخبار.
بیننده‌های عزیز، این بود برنامه اطلاعاتی اخبار. ما شما را با شرح خبر گزارش‌های تازه در نشرهای منبعه اخبار آشنا می‌سازیم. سلامت باشید تا بازدید.